ہم تاج و محل شاہی کو دھو کر پہ رکھیں گے، ہم تاج و محل شاہی کو دھو کر پہ رکھیں گے، آقا کی غلامی کے طلبگار رہیں گے، آقا کی غلامی کے طلبگار رہیں گے، ہم ختم نبوت کے وفادار رہیں گے، ہم ختم نبوت کے وفادار رہیں گے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اللهم لك الحمد كما أنت أهل، فصل على سيدنا ومولانا محمد كما أنت أهل، وفعل بنا ما أنت أهل ولا تفعل بنا ما نحن أهل، فإنك أنت أهل التقوى وأهل المغفرة. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم، وأنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين، آمين برحمتك يا أرحم الراحمين. اللہ حافظ رات.